السلام علیکم۔ اسلام آباد وچ ہک خسرا ایوریج 3 کنے 5 لکھ روپیہ مہینہ کماندے۔ اے حقیقت ہے۔ تے ساݙے سرائیکی وسیب دا ہک ڳبھرو نوجوان 20 کنے 30 ہزار مہینہ کماندے، اے وی حقیقت ہے۔ میں پرسوں ڳیا ودا ہمی سیکٹر G-8 دے مرکز وچ، تے میرے کنے خسرا آ ڳئے۔ میں بڑی عزت کریندا، مطلب اللہ تعالیٰ دی مخلوق ہے، تے طنز نہیں کریندا پیا، ایک ریئل واقعہ ݙسیندا پیا۔ او میرے کنے آ ڳئے تے انہیں آکھے، 100 روپیہ ݙے ڈائریکٹ۔ میں شیشہ تلے کیتی بیٹھا، میں اوکوں آکھے کہ 100 روپیہ نہ گھن یار، میݙا اے فری لانسنگ دا انسٹیٹیوٹ، توں آن لائن کم کر۔ اچھا، اوہی سݨی ودا، کوئی انٹرسٹ ہا کہ جی جی بتائیں اس میں کیا ہوتا ہے۔ میں اوکوں تھوڑا جیہا انٹرو ݙتے میں۔